کتنا گھیو ݙتا ہے سائیں؟ اے سائیں ادھا کلو۔ اچھا، اچھا، کتنے دا بݨایا ہے ادھا کلو؟ 1250 دا سائیں۔ اچھا۔ جی ہاں۔ اے 60 والا کھاتا ختم نہیں تھی سڳدا؟ نہ لالا، نہ، نہ، نہ۔ اے سائیں ساݙے بھائی ہن قمبر حیدری صاحب، بھٹی فیملی نال تعلق انہاں دا۔ اے وی اتھیں آئے ٻیٹھے ہن۔ السلام علیکم انکل جی، کیا حال ہے نا؟ وعلیکم السلام، خیریت۔ طبیعت صحت ٹھیک ہے سائیں؟ شکر الحمدللہ۔ کیویں ہے طبیعت سائیں ہݨ تہاݙی؟ طبیعت حال تے بابو ہک کلر چ آندا پیاں، کوئی فرق کوئی نہیں پوندا۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کملا سرائیکی، میں سید سحر مہدی۔ امید کریندے ہیں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اساں وی اللہ آل محمد دی کرم نوازی نال، تہاݙے پیار نال، تہاݙیاں دعائیں نال، تہاݙے محبتاں نال الحمدللہ ٹھیک ہے۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ اڄ دا مزیدار ولاگ کریندے پئے ہیں۔ اوں امید نال شروع جی، جس مقام تے ساݙے چاہݨ والے ہن، پاکستان، پاکستان توں ٻاہر، یقیناً ہوسن اللہ آل محمد دی حفظ و امان وچ۔ سیویاں میویاں کھا کے فٹ پائے ہوسن۔ پردیسی بھراواں کوں تھی ڳیا لو you, تہاݙی زندگی دی ہووے خیر، تساں وسو، او جھئیں وسن، جتھاں تساں وسدے وے۔ ویندے پئے ہیں، ہک مریض ہے، اوکوں دعا کرݨ۔ اڄ ظفر بھائی آئے کھڑن ساݙے کولوں، اڄ ظفر بھائی دی فارچونر تے ویندے پئے ہیں۔ اڳے ویندے اپݨی فارچونر تے، اڄ ویندے پئے ہیں ظفر بھائی دی فارچونر تے۔ ظفر بھائی، عید دیاں ڈھیر ڈھیر مبارکاں ہوون سائیں۔ تہاکوں مبارکاں ہوون جی، سارے آل پردیسی پاکستان ساریاں کوں مبارکاں ہوون۔ تہاݙی زندگی دی خیر ہووے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اور سائیں ظفر بھائی وی عمان وچ ہوندن، اتھاں چھٹی آئے ودن پاکستان۔ اوندے بعد سائیں اے کݨک ماشاءاللہ پک ڳئی ہے، ݙیہاڑ ݙو تک لڳ ویسی کو ہتھ۔ اے وڑی آئی تے تہاکوں ݙکھایا ہاسے۔ جوں جوں پروان چڑھدی ہے تہاکوں ݙکھیندے رہے۔ ہݨ جیلے کپیسی ڳہیسی او وی تہاݙے نال کریسوں شیئر تے تساں رہسو ساݙے نال نال۔ اچھا بھائی سائیں تہاݙے کوں معذرت کرنی ہے، تساں آکھسو بھئی عید دیاں مبارکاں نہیں ݙتیاں، کیونکہ سائیں جیڑھا پچھلا ولاگ ہے کلیئر کوئی نہیں بھئی کل عید ہے یا کوئی نہ۔ تے اڄ والا جیڑھا ولاگ ہے او کل اپلوڈ تھیسی، عید گزر ویسی۔ اڄ عید دی ݙیہاڑ ہے، اے ݙوجھی عید کوں اپلوڈ تھیوݨا ہے۔ تاں وت وی سارے سڄݨاں کوں، سارے چاہݨ والیاں کوں دل دی گہرائیاں وچوں عید مبارک۔ ظفر بھائی، تساں ہی سارے ویوراں کوں عید مبارک۔ عید مبارک جی، ساریاں کوں ساݙی طرفوں عید مبارک۔ ناراض نہ تھیوے کیونکہ پچھلے ݙینہہ کلیئر نہیں تھیندا پیا تے کل عید ہے یا کوئی نہ۔ اڄ جیڑھی مجبوری ہے، اساں ایں وجہ توں عید مبارک نہیں ݙتی بھئی اے تھیسی کل اپلوڈ، بندے آکھسن بھئی خیر ہے، مرشد کوں کدی ڳئے۔ اساں وت وی دل دی گہرائیاں چوں عید مبارک۔ فائنلی سائیں مریض کول پہنچ ڳئے ہیں۔ ساݙے بزرگ ہن، اڳے وی میں تہاکوں ولاگ وچ ݙکھائے۔ چاچا الہی بخش، بھٹہ برادری نال انہاں دا تعلق ہے۔ مولا پنجتن پاک انہاں کوں صحت سکھ ݙیوے۔ السلام علیکم انکل جی، کیا حال ہے نا؟ وعلیکم السلام، خیریت۔ طبیعت صحت ٹھیک ہے سائیں؟ شکر الحمدللہ۔ کیویں ہے طبیعت سائیں ہݨ تہاݙی؟ طبیعت حال تے بابو ہک کلر چ آندا پیاں، کوئی فرق کوئی نہیں پوندا۔ اچھا، ڈیرے والی دوائی کوئی اثر ݙکھایا ہے سائیں؟ تھوڑا بہت کرایا سے، باقی کوئی نہیں خاص۔ اچھا۔ چلدی پئی ہے۔ اے ٹوٹل کتنا ہک عرصہ تھی ڳئے ایں فالج کوں؟ اے 1.5 سال تقریباً تھی ڳئے۔ اچھا، اللہ مولا پنجتن پاک صحت سکھ ݙیوے۔ سائیں، ساݙے چاچے واسطے لازمی دعا کرنی ہے، بڑا ہمت والا ڄݨا ہئی۔ بس شودا اوکھا تھی ڳئے۔ اے اللہ دے فیصلے ہوندن، اوندی مصلحت ہوندی ہے، خدا دی پاک ذات دی مصلحت ہوندی ہے، مولا دی ذات انہاں کوں صحت سکھ ݙیوے۔ تساں دعائیں لازمی کرنی انہاں واسطے۔ اے بھٹے برادری نال انہاں دا تعلق ہے، فالج دے مریض ہن تے لازمی کربلا والے جتنے لوگ وی کھڑن، مدینہ پاک دے وچ جیڑھے لوگ ڳئے ودن، ساݙے نال محبتاں کریندے، انہاں واسطے لازمی دعا کریسو۔ تے ظفر بھائی ٻیٹھن، ظفر بھائی تے میں ݙوہیں کٹھے آئے ودے ہیں۔ ظفر بھائی وی دعا کرݨ آئے ودن، کیونکہ ظفر بھائی عمان ہوندن، چھٹی آئے ودن تاں ملݨ آئے۔ اے انہاں دے ہتھاں تے جا ہن۔ چاچا جی، اے تہاݙے ہتھاں تے جا ہن نا؟ ہتھ دا بہت سارا چھوٹا ہے۔ اچھا، مولا پنجتن پاک تہاکوں صحت سکھ ݙیوے سائیں۔ تاں چاچے ہوݨی نال گپ شپ لا گھنوں، حال احوال ونڈ گھنوں۔ پہلے سائیں انکل ہوݨی کولوں گھندے ہیں اجازت، خدا دی ذات انہاں کوں صحت سکھ ݙیوے۔ ٹھیک ہے سائیں، ساکوں اجازت ہے، ونڄ سڳدے ہیں۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سائیں ساݙے بھائی ہن قمبر حیدری صاحب، بھٹی فیملی نال تعلق انہاں دا۔ اے وی اتھیں آئے ٻیٹھے ہن۔ اے ساݙے ولاگ دا حصہ پہلی دفعہ بݨن۔ پہلے تاں کݙاں ساݙی ویڈیو چ نہیں آئے۔ چلو، مہربانی سائیں، مولا پنجتن پاک تہاکوں صحت سکھ ݙیوے۔ ٹھیک ہے ظفر بھائی، ڄلوں؟ ڄلو سائیں، ڄلو۔ ڄلو سائیں، ڄلو۔ ہݨ میݙے کول ڄلسو۔ اساں تاں پورے ولاگ وچ نال ہی چلݨا ہے۔ چلو ظفر بھائی، گھیو گھنݨا ہے، گھیو چاہندے ہیں تے وت ویندے ہیں۔ ہاں، گھیو بھل ڳئے۔ ہاں، متاں گھیو گھنݨا پوے۔ اے اڄ اوہا ڳالھ آ ڳئی، متاں گھیو گھنݨا پوے۔ ٹھیک ہے سائیں، مہربانی، مولا وسدا رکھے۔ متاں گھیو گھنݨا پوے۔ پہنچ ڳئے، اے گھیو گھدا ایسے۔ اے بھائی ہن جنہاں کولوں گھیو گھدا ایسے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہن خان جی، ٹھیک ہیوے؟ الحمدللہ، اللہ دا۔ اپݨا پیارا جیہا ناں ہی ݙسو چا سائیں۔ سائیں، آصف بلوچ میݙا ناں ہے۔ سرگانی بلوچ ہی وے نا؟ جی، بالکل۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتنا گھیو ݙتا ہے سائیں؟ اے سائیں ادھا کلو۔ اچھا، اچھا، کتنے دا بݨایا ہے ادھا کلو؟ 1250 دا سائیں۔ اچھا۔ جی ہاں۔ اے 60 والا کھاتہ ختم نہیں تھی سڳدا؟ نہ لالا، نہ، نہ، نہ۔ اڄ کل ویسے ریٹ کیا چلدا پیا؟ اے اتلے تاں بچݨے ہن بابا صاحب۔ صحیح ہے، صحیح۔ باقی ٻیا تاں خرچہ پورا تھیندا۔ صحیح ہے، صحیح۔ ویسے اڄ کل ریٹ کیا چلدا پیا گھیو دا؟ ریٹ سائیں بس اتھاں سارے علاقے دا 2500 تے چلدا پیا۔ اچھا۔ ہاں، کہیں ترے ترے ودے ہزار تے۔ اے گاوے مانجھے دا فرق ہوندا یا ریٹ ہکو ہوندا ہے؟ ریٹ the فرق ہوندا ہے، گاوے دا ہوندا ہے، مانجھے دا ہوندا ہے۔ صحیح ہے۔ ہر کہیں دی اپݨی اپݨی پسند ہوندی ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ ریٹ the وی ہوندا ہے اور چیز دا وی فرق ہوندا ہے۔ چیز دی فرق ہوندا ہے، بالکل صحیح، کوئی شک نہیں۔ اے وی سائیں ساݙی ویڈیو دا، ساݙے ولاگ دا حصہ پہلی دفعہ بݨے، نہیں وے نا سائیں؟ بالکل صحیح۔ چلو، بڑی مہربانی۔ نہ سائیں، تہاݙی مہربانی۔ اے ݙیوݨ والے بھائی ہن، اے گھنݨ والے بھائی ہن، انہاں کوں تساں ڄاݨدے وے، تاں انہاں نال وی ملوا ݙتا ہے۔ بڑی مہربانی۔ اے بھتریجا کون ہے؟ اے سائیں پتریر ہے۔ اچھا، اپݨا ناں ݙس خان۔ تیݙی زندگی دی خیر ہو۔ مدرسے چوں آیا ودا ہے؟ اوویں پاتی ودا ٹوپی۔ اچھا، اچھا۔ چلو سائیں، انہاں کولوں گھیو گھدا ہیسے، گھن ویندے پئے گھر تے تساں رہسو ساݙے نال نال۔ اڄ سائیں کچے چوں آیا سے تے سم ڳیا سے، ہݨ اٹھے تے ساکوں ویرݨ مل ڳئے سردار معظم حسن خان۔ ہاں، سردار صاحب، کیا حال ہے نا؟ الحمدللہ شاہ صاحب، تساں ݙیو حال؟ بزرگاں کولوں آئے ودے وے سائیں؟ جی ہاں، الحمدللہ، بس۔ اچھا، ماشاءاللہ۔ اساں ویندے پئے سے سائیں، قبرستان کراس کرݨ لڳے ہیں، سردار صاحب مل ڳئے۔ اے سائیں ساݙے علاقے دے ٻہوں وݙے ڈاکٹر ہن۔ ہاں، کیڑھے ڈاکٹر وے سائیں؟ ڈنگراں والے۔ ڈنگراں والے۔ ہاں، ہݨ میکوں کیا پتہ بھئی انگلش وچ کیا آہدن ڈنگراں والے ڈاکٹر کوں، میکوں غلط ݙس۔ پورا پورا تعارف کرواؤ نا۔ اچھا سائیں، ڈاکٹر عمران حسن سامٹیا صاحب۔ اور بابا جی، تساں ہی ناں ݙساسو ذرا۔ سید فیصل عباس۔ سید کیڑھے وے تساں؟ ہاشمی؟ بخاری، بخاری سید۔ اے سید باش ہن سائیں، تساں اتھاں کیوں ونڄ ٻیٹھے وے؟ تساں نقوی سید ہی وے۔ اے بھائی ہوݨی دا ناں چلو تساں ݙسو چا سائیں۔ عون عباس۔ عون عباس کون ہن؟ بلوچ ہن۔ بلوچ نے، سرگانی بلوچ ہن۔ جی، جی۔ چلو، اے سائیں ویندے پئے ہاسے اپݨا انہاں کولوں، ظفر بھائی ہوݨی کولوں تے مل ڳئے۔ ساݙی میں سمجھو خوش قسمتی اپݨی سمجھوں جو ساکوں خان صاحبان اور سید بادشاہ ساکوں مل ڳئے۔ سائیں مہربانی۔ سردار صاحب۔ بڑی مہربانی، ماشاءاللہ۔ تہاݙی مہربانی، تہاݙی مہربانی سائیں۔ آباد رکھے۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے شاہ جی۔ مہربانی سر، شکریہ۔ تے تساں رہسو ساݙے نال نال۔ اچھا، اسیں ویندے پئے سے ظفر بھائی دے گھر، کݨک کوں لڳا پیا ہئی ہتھ، تے اساں آکھیا اے مناظر اپݨے ویوراں نال وی شیئر کروں۔ ماشاءاللہ، اے ݙوجھی جاہ تے میں ݙیہدا پیاں کݨک کوں ہتھ لڳا پیا ہے۔ اور اے ظفر بھائی دا گھر ہے۔ ماشاءاللہ، ظفر بھائی دے گھر the location check کرو۔ اے وی رستہ ہے۔ اے ݙٹھا وے۔ اے وی رستہ ہے، انتے وی رستہ ہے، انتے وی رستہ ہے۔ کارنر والا پلاٹ ہے ظفر بھائی دا۔ اے کیسا لڳا مناظر، کمنٹس وچ لازمی اپݨی رائے ݙیوݨی ہے۔ فائنلی سائیں ظفر بھائی کولوں ڳئے ہیں پہنچ۔ ماشاءاللہ مہماناں دی تھیندی پئی ہے خدمت۔ السلام علیکم انکل جی۔ وعلیکم السلام۔ بادشاہ جلدی جلدی کھا ڳئے وے، متاں مرشد کھا۔ میکوں ݙیکھ کے منا ایسا رکھا چاہے وے۔ ٻیا سائیں طبیعت سے ٹھیک ہے؟ سب خیر و خیریت ہے؟ بھتریجا توں ناں ݙسیندا میکوں ویندا بھل۔ مجاہد عباس۔ تیݙی زندگی دی خیر ہوئے۔ بادشاہ ایویں مکی ہے۔ آکھا سے ابتدا اساں کریندے پئے تے انتہا اساں کریسوں۔ چلو مہربانی سائیں، مہربانی۔ ظفر بھائی کول آئے کھڑے ہیں، ماشاءاللہ انہاں دا گھر ہے۔ خدا دی ذات انہاں دے ٻچیاں دے نصیب کرے۔ پیسوں بابا، چھڑیندے پئے ہیں۔ اور اے انہاں دا بھتیجا ہے۔ وعلیکم السلام۔ اے انہاں دا سائیں بھتیجا ہے مظہر عباس۔ بابا سائیں۔ سائیں، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے سائیں؟ کتھوں آندے پئے وے؟ سائیں، آندے پئے وستی سبھانی۔ تہاݙی زندگی دی خیر۔ او سویرے دے ڳئے ہݨ ولے وے؟ رستے چ موٹر سائیکل پنچر تھی ڳئے۔ اوئے ہوئے۔ دکاناں بند ہن۔ اچھا۔ عید دی ݙیہاڑ ہے۔ اچھا، پروگرام تو وڑ ڳیا۔ گامن اپݨا راجن شاہ موڑ دے اور موٹر سائیکل پنچر تھئے۔ اچھا۔ پیدل راجن شاہ دربار تک گھن آیا۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ٹھیک ہے، میں آکھیا ٹیوب بچ ویسی۔ اچھا۔ لیکن نہیں بچی، ولا چلا کے گھن آیا ملک کول، ہݨ نویں ٹیوب پوا کے۔ اچھا۔ اڄ کل جملہ چلدا پئے، پروگرام تو وڑ ڳیا۔ پروگرام وڑ ڳئے۔ اے آواز ایں وجہ توں ٻہہ ڳیا تہاݙا؟ نہ، نہ۔ اچھا، آواز اوویں ٻیٹھا ودے۔ پرسوں ہک پل خانی تے ڳئے ہیں۔ اچھا، چاول پیتے وے؟ چاول کھادے سے تے کوئی نا گھیو کوئی خراب ہے۔ اچھا۔ بس۔ چلو، چلو۔ کر کے اللہ ٻیٹھا ودا۔ چلو۔ اے قل خانی والے، خیال کیتا کرو، چاولاں وچ گھیو اچھا پاتا کرو، مویاں نال تے دھوکے نہ کیتے کرو، تہاݙی زندگی دی خیر ہووے۔ فائنلی سئیں، ظفر بھائی کولوں گھندے ہیں اجازت، ویندے ہیں نماز پڑھدے ہیں، نماز the time تھیا کھڑے۔ تے اے ظفر بھائی دے بیٹے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیٹا، کیا حال ہے؟ ٹھیک چاچو۔ طبیعت سے ٹھیک ہے؟ پہلے تے اپݨا ناں ݙسو۔ ریحان حیدر۔ کیڑھی کلاس وچ ہݨ ٻیٹھے وے؟ 7 وچ۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پوزیشن کیتی وے یا ایویں؟ پوزیشن۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاݙا کیا ناں ہے بیٹا؟ رحمان۔ رحمان۔ توں کیڑھی کلاس وچ ٻیٹھا بیٹا؟ میں ݙوجھی۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ پوزیشن؟ گھدی۔ واہ واہ، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اڄ ݙوہاں بھراواں عید کتھاں گزاری ہے؟ سبھاݨی وستی ڳیا سے بوا دے گھر۔ اچھا، اتھاں کیا شے ونڄ کے ݙتی وے بوا کوں؟ عید ݙتی سے، واپسی اچ موٹر سائیکل پنچر تھی ڳیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، مزہ آ ڳیا۔ پر عید ایویں سمجھو روڈاں تے گزاری ہے تے۔ جی ہاں۔ سچ ہے؟ سچ چھوٹے؟ جی ہاں۔ تیری زندگی دی خیر۔ توں ٹردے آوے یا کوئی سواری مل ڳئی ہے؟ سواری مل ڳئی ہے، بھیا مظہر چڑھا سٹا ولا، اتھے راجا شاہ ولا ابو آ ڳئی۔ اچھا چلو، ماشاءاللہ، بائے بائے کرو چا، بائے بائے۔ ٹھیک ہے ظفر بھائی؟ ٹھیک ہے جی، ماشاءاللہ۔ ہے زندگی تاں انشاءاللہ وت ملسوں۔ انشاءاللہ۔ ظفر بھائی دی بچی ہے سئیں۔ کیا حال ہن گڑیا؟ ٹھیک ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ نام کیا؟ سب خیر و خیریت ہے؟ جی ہاں۔ اچھا، اپنا نام تو بتا دو۔ نور فاطمہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کون سی کلاس میں بیٹھی ہو؟ 1 کلاس۔ 1 کلاس۔ سکول کون سا ہے؟ القائم پبلک مڈل سکول۔ او ہو ہو، کھا تو لیتی۔ ٹھیک کھا رہی، ٹھیک کھا رہی۔ ٹھیک ہے ظفر بھائی۔ ٹھیک ہے جی، مہربانی۔ ہے زندگی تاں انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ وت ملسوں۔ تاں امید کریندے اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، کمنٹس وچ لازمی اپݨی رائے ݙیوݨی ہے۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ ایں ویڈیو دا کریندے اتھاں ہی اینڈ۔ اگر ہے زندگی جیندے رہیوسے، کل نویں ویڈیو چ ملسوں۔ تاں اللہ سوہݨے دے حوالے۔ پاکستان زندہ باد۔